دقيقة أجيب راشد. وين راشد؟ راشد بلبس سلطين. عيون سلطي. هذا بنت أنت يا حبيب. ان شاء الله. لا سلطين. يا اخي انا اقول لك ليه، انا خلاص، انا يمكن انا خلاص عمري يبغى يوصل كم؟ يمكن انا يموت. تمام، امي يبغى تمام. يشوفه. أقسم بالله أنا اليوم مو في نوم، أروح أشوف بنت حلو احترام. لا يا سلطان. لا انا يبغى يكلم امي يروح على طول. انا خلاص امي تدرين ايش كلام امنيتها؟ تشوف بيبي انا. أنت بيبي. خلاص كل مرة طرف ثالث طرف ثالث طرف ثالث. أصلا هو متزوج، هذا بنت. متزوج زمان. أيوة. ما في واحد خلاص. متزوج. متزوج. متزوج عاد. تدرين امي ايش كلام تقول لي؟ سلطان انت راح يعيش لحالك ويموت لحالك. تمام. داريا. أمك على راسي، أمك على راسي، بس ما سعر. داريا انا اليوم مستشفى. ليه انت ما يكلم انا؟ ليش مستشفى؟ مستشفى انا اليوم يجلس بالبيت الحالي تعبان يطيح بيت، ما حد يسأل، ما في احد يسأل. الله يشفيك. وين راشد يا؟ خلاص افتح جولة راشد مع بنت. لا مايك. دقيقة، يجيب نيف. معلوم نيف كيوت. حبك غير حياتي وشلون. يمكن تو يفتح بث نيف. اجيب دعبول. لا دعبول مشكل راشد. لا مشكل مع راشد الحين، راشد ما في. يا جماعة قولوا الراشد يفصل الجولة. كل تعليق لو. مين؟ لا مين؟ دعبول. خلاص دعبول. لا ليه؟ كل تعليق ما ادري. انا بعدين خلاص اقبل جولة. داريا. سلطي اذا انت حبيت هذا بنت، انا حقي ما في حلال عليك، ما في حلال. انا ما في كلمة انت، اقسم بالله سلطي. ليه؟ عشان هذا بنت انا ادخلت كاست، هو كده كان كده صار، كده صار، بعدين انت يروح حمام، هو على طول مو في كلمة لي. انا يقول هلا كيف حالك؟ هو لا اذا كذا انا Where are you from? Where are you from? لا اذا بس كذا يتكلم انا بالانجليزي بالاجنبي. Where are you from؟ الشين مرة قال where are you from. اذا كذا انا يزعل، انا يكلم ويهاوش، كيف هي يسوي كذا؟ مستحيل انا يرضى احد. قل لي تلك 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 ثلاثة، قل تلك. يا اخي انا حتى comment داريا انا في مشكل. ايش مشكل؟ معلوم ايش مشكل؟ حتى comment ما يبغى انا يطلع قصة كلام بنت حب، كله يبغى انا زي كذا بس. داريا. تمام انت. والله داريا. ها. انا ما يدري ليه انت قست رقم واحد عندنا. يعني انت يعني انت قست يعني اخو اكثر من اخو انت. يعني انا اخوك؟ لا يعني اكثر من يعني انا ان شاء الله اذا يروح عند امي انا كلام ماما داريا هذا افضل بنت برنامج. والله على راسي، شكرا. حتى انا دوم اقول بلبس. لان انت جد، انت قلب ابيض، ما في سمسم راشد سمسم هستور. بعدين انا يشوف مقطع اكسبلور راشد كلام اذا سلطان يجي لا يشوف سلطان هذا. هذا مين صوت راشد؟ لا مش راشد صوته. اها هذا ما في راشد هذا؟ لا هذا كلب بنت. يعني سمسم راشد. لا مش راشد. يزعل انتي؟ لا عبد الرحمن شكرا. الحين ليه راشد ما يسوي مثل مكس؟ ويكلم ام، ويكلم ام انتي. يا والله أنا يطلع والله سلطين. okay يلا okay. ما مش أنا بس كذا والله يسأل مو يسأل في يعني. مزح كذا والله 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 أقسم بالله راشد صديقي بالبرنامج أعز ومرة أحب صديقك وين؟ برنامج برنامج صح. برنامج، ايوه برنامج، صح. ايوه. مرة أعز صديق والله على راسي، حتى أنت، حتى حشتور، حتى ماجد، حتى بسملة. مين اكثر واحد غير راشد؟ انسي راشد. من بنات ولا من ولد؟ من ولد. آه من ولد والله كل العنزي والله العنزي. مين اكثر؟ أنت وحشتور. اكثر انا ولا هستور؟ شو صوتي هذا اثنين صباح، إذا شلت هات راح يوجع، إذا شلت هات راح يوجع، فهمت؟ يعني أنت وحشتور اثنين نفس المكان، إذا أنت عيوني حشتور أذني. ايوه. اسمع، انا يبغى بس يقول نصيحة لانت، okay؟ انا يبغى يقول نصيحة، انت لا يقول حكمة مرة ثانية، لا يقول نصيحة. يعني مثلا انت يقول انا يحب، انت يحب هستور، يحب راشد، لا يقول انت مثلا هذا عين، هذا اذن، انت هذا اصبع، هستور هذا اصبع، ما له دخل. okay تمام؟ إيش؟ بس كذا، لا يقول خلاص كذا كويس، تمام؟ يا ربي تمام تمام. يا جماعة اطلب راشد، حنا كم باقي؟ باقي 20 ثانية. راشد مع شوشي، سوشي، مع يوشي، يوشي، سوشي، يوشي. سلطان نحفان واجد. والله يا جماعة الخير بسولف لكم موضوع شاطح، بس بعد ما تقفل الجولة. يا جماعة شدوا عند داريا تكفون، أنا عادي، أنا الحمد لله عندي داعمين. أكثر من بنات أكثر أختي يا جماعة. أنا تدري داريا، أنا خلاص هذا آخر أسبوع diet، تدرين ليه؟ والله أنا تعبان كل شوي، اليوم يروح مستشفى يشوف سناب، نفسية خايس، ما في نفس أول، عشان أنا يضعف بطن ده خلاص. أنا تدرين كم وزن الحين؟ شوفي شوفي داريا، ارسل راشد، يلا قفلنا. سوي رف، سوي رف. اسمعي بس يجي راشد على اساس انا وانت كلام حلو، okay؟